السلام علیکم۔ بلوچی لیکچرانی سیریز ءِ توکا ما شمارا وش اتک گوشاں۔ مرچی مئے سرحال یا مئے لیکچر بلوچی ءِ چیزے کتاب و آہانی رائٹرانی بارہ ءَ ایں کہ مرچی باندا پی سی ایس ایگزام بی، سی ایس ایس یا کمیشن بیس بلوچی لیکچراری بہ بیت یا بلوچی کتاب و آئیگی نبشتہ کارانی بارہ ءَ باز جست بوگ ءَ ایں۔ تو ما لوٹیں کہ ایشانی سرا ما چیزے ویڈیو بہ بنائیناں، وتی ویورزانی گوما شیئر بکناں۔ تو اے درگت ءَ چیزے شاعراں، چیزے نبشتہ کاراں کہ چیزے بک درگیتکگ و یک جاگہ کتا زبان ءِ بارہ ءَ، آہانی سرا ما چمشانکے دیاں، بیا ایشاں چاران ما شما۔ مئے سبرا کتاب اولی پورشن ءَ اور دومی پورشن ءَ، یعنی اے پورشن ءِ توکا ما کتابانی نام ءَ شمارا گوشاں گوں اور ادا آہانی نبشتہ کارانی نام ءَ۔ اولی کتاب ایں آزگیں ریش، واجہ الفت نسیم ءَ نبشتہ کتا۔ اے کتاب، اے شاعری ءِ کتابے اور 1982 ءَ نبشتہ بوتا اور ایشی ءَ را چاپ و شنگ کتا بلوچی اکیڈمی کوئٹہ ءَ۔ دومی آجوئی ءِ گژن، اے کتاب ہم واجہ الفت نسیم ءِ گے۔ اے کتاب آزمانکانی سرا ایں، واجہ نسیم ءِ گے کتاب اور 1983 ءَ اے کتاب اولی 1982 ءَ، اے 1983 ءَ شائع بوتا رابعہ آرٹس اکیڈمی خضدار ءِ نیمگا چہ۔ آگہیں چمانی واب، آگہیں چمانی واب یک سفرنامہ ءِ واجہ منیر بادینی ءَ نبشتہ کتا 1996 ءَ۔ اے کتاب ہم بلوچی اکیڈمی ءَ شنگ و تالان کتا۔ انجیر ءِ پل، انجیر ءِ پل واجہ عبدالخالق صاحب ءَ نبشتہ کتا۔ اے کسمانک ءِ کتابے کہ 1996 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کتا۔ ایک نظم، ایک تاریخ، اے کتاب ہم واجہ الفت نسیم ءِ گیں کہ راجدپتری کتابے، 1989 یعنی 1989 ءَ اے کتاب ہم رابعہ آرٹس اکیڈمی خضدار ءِ نیمگا چہ شائع بوتا۔ نیکسٹ کتاب اشکندیں واہگ۔ اشکندیں واہگ رم، بلوچی توکا ما مختلفیں تہر کاہاں، شاعری بہ بی، آزمانک بہ بی، سفرنامہ، کسمانک، راجدپتر، گدار، تنقید نگاری، لغت، شاعری، گیدی قصہ، ہمیشانی توکا یکے ءَ را ما گوشاں رم۔ اے اشکندیں واہگ رم، اے کتابے واجہ غلام نگوری ءَ نبشتہ کتا 2008 ءَ اور ایشی ءِ شنگ کنوک بلوچی اکیڈمی کوئٹہ ایں۔ آس و آسیب، آس و آسیب من کلا واجہ صبا دشتیاری ءِ اے کتاب ءَ ہر کس واقف ایں۔ اے آزمانکانی سرا ایں۔ 2006 ءَ اے کتاب چاپگ بوتا سید ظہور شاہ ہاشمی ریفرنس کتابجاہ کراچی ءِ نیمگا چہ۔ آسکلک، آسکلک گدارے، حفیظ حسین آبادی ءَ لکھتا 1993 ءَ، اور اے کتاب ہم بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتا۔ ہمے وڑا ہمائی کتگ بانگواہ، یعنی ہمائی کتگ بانگواہ، اے کتاب ڈاکٹر فضل خالق و ابابکر پشکانی دوئینانی نبشتہ کتگیں، 2007 ءَ بلوچی اکیڈمی نیمگا چہ چاپ و شنگ کنگ بوتا۔ ارادہ ءِ بنگپ، اے کتاب واجہ عاقل خان مینگل ءَ نبشتہ کتا اور اے تنقید نگاری کتابے کہ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ شنگ و تالان کتا اور چاپ کتا بھی۔ آجوئی ءِ چراگ، آجوئی ءِ چراگ آزمانکے واجہ غوث بہارے گیں، 2003 ءَ بلوچی اکیڈمی ءَ چاپ و شنگ کتگ۔ اردو بلوچی لغت، اے کتاب واجہ عطا شاد ءِ گیں۔ اے عطا شاد ءِ نبشتہ کتگیں کتابے۔ آپ ءِ سرا گوات ءِ نبشتہ، زبیر مختار ءِ شاعری ءِ کتابے کہ گام پبلشر گوادر ءَ چاپ و شنگ کتا 2006 ءَ۔ آس ءِ چہر، آس ءِ چہر آزمانکے واجہ عبدالحکیم بلوچ ءَ 2000 ءَ نبشتہ کتا۔ ببخشے، چاپگ ءِ سال 2000 ایں آئیگی، واجہ عبدالحکیم آئیگی رائٹر ایں اور بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ ہم شنگ کنگ بوتا۔ عشقی قصہ۔ عشقی قصہ صورت خان مری ءَ نبشتہ کتا اور اے گیدی قصہانی سرا ایں کہ ایشی ءِ چاپ و شنگ کنوک بلوچی اکیڈمی کوئٹہ ایں۔ اردو لبزانک، اے ہم واجہ الفت نسیم ءِ کتابے، رم گوشنت، رم ءِ سرا ایں اور 1982 ءَ اے کتاب چاپ ءُ شنگ کنگ بوتا، آ ہم بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ۔ استاد ادب، مولوی خیر محمد ندوی ءَ 1980 ءَ اے کتاب نبشتہ کتا و چاپ و شنگ بوتا بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ۔ آئینہ خاران۔ آئینہ خاران واجہ اسیر عبدالقادر ءِ نبشتہ کتگیں کتابے کہ اردو نثر ءِ سرا ایں۔ اردو نثر گوشنت ما، ہماہانی سرا ایں۔ اے کتاب 1978 ءَ، یعنی 1978 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ چاپ کنگ و شنگ کنگ بوتا۔ الس واجہی، اے بھی اردو نثر ءِ کتابے، غلام محمد شاہوانی ءِ نبشتہ کتگینے۔ 1992 ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ، ببخشے، بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتا۔ انگریں واہگ، انگریں واہگ واجہ صبا دشتیاری ءِ کتابے، سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ چاپ و شنگ کتا۔ انگر و ترونگل، واجہ ظہور شاہ، سید ظہور شاہ ہاشمی کہ ما گوشنے، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ کتابیں شاعری ءِ کہ 1962، یعنی 1962 ءَ سید ہاشمی ءِ جند ءِ ادارہ ءَ چاپ کتا آئی ءَ را۔ اوبال، عباس علی زیمی ءِ کتابیں، آزمانکانی سرا ایں، بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا چہ 1992 ءَ چاپ و شنگ کنگ بوتا۔ آسمان گند، آسمان گند یک سفرنامہ ئے۔ اے عبداللہ ایف بلوچ و عبدالحی جمشید زئی ءَ 1950 ءَ نبشتہ کتا و 1950 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ و شنگ کتا اے کتاب۔ ہمے وڑا بلوچی زبان و ادب کی تاریخ، اے کتاب پولکاری کتابے، واجہ شیر محمد مری ءَ 2006 ءَ بلوچی اکیڈمی ءِ حوالہ کتا کہ چاپ و شنگ کنگ بوتا۔ بلوچی زبان و لبزانک ءِ تاریخ، اے ہم کتاب واجہ شیر محمد مری ءِ گیں۔ بتکگاں سخ، واجہ ڈاکٹر فضل خالق ءِ کتابیں، 2007 ءَ بلوچی اکیڈمی ءَ شنگ کتا۔ بے تہاریں منزل، بے تہاریں منزل آزمانکے تاج محمد طاہر ءِ، 2014 ءَ بلوچی اکیڈمی ءِ نیمگا چہ شنگ کنگ بوتا۔ بلوچستان ما قبل تاریخ، بلوچستان ما قبل، اردو رجانکے، ملک محمد سعید دہوار ءِ شنگ کتگیں کتابے کہ 1986 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگا شنگ کنگ بوتا۔ بلوچی کسبی لبزانک، ڈاکٹر عبدالصبور صاحب ءِ کتابیں۔ بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ۔ اچھا، بلوچی زبان و ادب کی تاریخ شیر محمد مری ءِ گیں، بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ سید ظہور شاہ ہاشمی ءِ کتابیں۔ اے کتاب 1987 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی ءِ نیمگا چہ شنگ کنگ بوتا۔ ہمے وڑا برفاگ، واجہ عطا شاد ءِ بوکیں شاعری ءِ، بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ کتا و شنگ کتا۔ بلوچی اردو لغت، پیسرا اردو بلوچی لغت ءَ، اے بلوچی اردو لغت مٹھا خان مری و صورت خان مری ءِ نبشتہ کتگیں کتابیں۔ بلے کہ ما کپ انت، بلے کہ ما کپ ایں، اے واجہ منیر بادینی ءِ 1996 ءَ چاپ و شنگ بوتگیں کتابے بلوچی اکیڈمی ءِ نیمگا چہ، اور اے کتاب یک ناولے، ناولٹ گوشاں ما اشارا بلوچی ءَ، ناول کتابے۔ بلوچی زبان ءِ نبشتہ ءِ رہبند، واجہ صبا دشتیاری ءِ لکھتگیں کتابیں۔ و بلوچی زبان و لبزانک، یاد بدارے، بلوچی زبان و لبزانک ءِ سے جلد اتکا، جلد 1، جلد 2 اور جلد 3۔ یعنی سئیں جلد واجہ صبا دشتیاری ءِ جندا لکھتگ انت و چاپ و شنگ کتگ انت 2009 ءَ چہ دیم۔ اور کتابانی شنگ کنوک سید ظہور شاہ ریفرنس کتابجاہ لائبریری کراچی۔ انگر و ترونگل، اے ہم سید ظہور شاہ ہاشمی ءِ نبشتہ کتگیں کتابے۔ زرنوشت واجہ مبارک قاضی ءِ شاعری ءِ کتابے۔ نگاہ باطن ءِ سفر، اے ہم واجہ مبارک قاضی ءِ کتابے۔ چیہال مراد ساحر ءِ لکھتگیں کتابے۔ روچگر عطا شاد ءِ بکیں۔ زپتیں زہیر احمد زہیر ءِ نبشتہ کتگیں بکیں۔ بلے گوات اندیم انت۔ واجہ میر عمر میر ءِ شاعری ءِ بکیں، بلے گوات اندیم انت۔ ہمے وڑا آپ رنگ واجہ منظور بسمل ءِ لکھتگیں کتابیں۔ عشق ارواہ کفن عارف عزیز ءِ شاعری ءِ بکے۔ گمان واجہ اسحاق خاموش ءِ نبشتہ کتگینے۔ آپ ءِ سرا گوات ءِ نبشتہ، اے ریپیٹ بوگا ایں، زبیر مختار ءِ کتابیں۔ درتکہ ماہ دمکاں ارشاد پرواز ءِ نبشتہ کتگیں کتابیں۔ زند ءِ قہریں رہسراں یونس ارمان و چوتار انور صاحب خان ءِ نبشتہ کتگیں بکیں۔ دیمترا ہم ما شمئے واسطہ دگہ بازیں کتابے، او چاہے شاعری ءِ بہ بی، پٹ و پولی بہ بی، یا بلوچی ءَ چہ ریلیٹڈ بہ بی، کجام بھی کتابے انشاءاللہ شمئے گوما شیئر کناں۔ مئے ہمراہ داری بکنے، اللہ شمئے پشت و پناہ بات۔